استاد ڳجهارت اچي ٿي، لوهه جي لڳي، هاڻي وڃي ڪاغذ جي ڪري، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، لوهه جي لڳي، هاڻ وڃي ڪاغذ جي ڪر. لوهه جي لڳي، هاڻي وڃي ڪاغذ جي ڪر. ڪاغذ جي ڪر، لوهه جي لڳي، هاڻ وڃي ڪاغذ جي ڪر، لوهه جي، سائين ڇا ٿو چئي؟ لوهه جي گولي ڪونه ٿي چوي. بچي. لوهه جي سا ڇا ٿو چئي؟ لوهه جي بندوق ڪانهي. بچي. لوهه جي سائين مترڪي ڪانهي، هٿوڙي ڪانهي. بچ سائين اڃا بچي. لوهه جي لڳي، هاڻ وڃي ڪاغذ جي ڪر، لوهه جي ڪينچي ڪونهي. بچي. لوهه جي بليڊ ڪانهي، وڍ وڍي ٽڪي لوهه جي ڪانهي. بچي. واه سائين واه، لوهه جي ڇيڻي ڪونه ٿو چئي، ڇيڻي. بچ سائين اڃا بچي. لوهه جي رم ڪانهي، رم. بچي. لوهه جي تار. بچي. واه سائين واه، واه واه ٻيو، لوهه جي لڳي، هاڻ وڃي ڪاغذ جي ڪر، لوهه جي لڳي، لوهه جي سائين ڇا ٿي چئي؟ لوهه جي بيرنگ ڪانه ٿي چئي، بيرنگ لوهه جي. بچ سائين اڃا بچي. لوهه جي نچڪڻي نه ٿي چئي، نچڪڻي. بچي. لوهه جي سائين ڇا ٿي چئي؟ لوهه جي ڪا سائين گلاس نه ٿي چئي، وٽي لوهه جي نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. لوهه جي ساهمي نه ٿي چوي. بچي. لوهه جي ترازو نه ٿي چئي، ترازو لوهه جي سوئي، سوئي ٿي چوي منهنجي خيال ۾ سوئي. بچ سائين اڃا بچي. واه سائين واه، لوهه جي لڳي هاڻ وڃي ڪاغذ جي ڪر، لوهه جي سائين ڇا ٿي چوي؟ لوهه جي سائين شيخ نه ٿي چوي. بچي. لوهه جي سائين ڇا ٿي چوي؟ لوهه جي سائين وڍي نه ٿي چوي، وڍي. بچ سائين اڃا بچي. لوهه جي ڏانٽي ڪونه ٿي چوي، ڏانٽي. بچ سائين اڃا بچي. واه سوڪرا واه، لوهه جي لڳي هاڻ وڃي ڪاغذ جي ڪر، ڪاغذ جي ٻيڙي ڪونه ٿي چوي. بچي. ڪاغذ جي بندي نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. ڪاغذ جي ڪا صحيح نه ٿي چوي، صحيح. بچي. صحيح به نه ٿي چوي. صحيح به نه ٿي چوي. واه سائين واه، ڪاغذ جي لوهه جي لڳي وڃي ڪاغذ جي ڪر، ڪاغذ جي ڪا پئسي پائي نه ٿي چوي. بچي. ڪا روڪڙي نه ٿي چوي. اڃا بچي. واه سائين واه، واه واه، لوهه جي لڳي هاڻ وڃي ڪاغذ جي ڪر، ڪاغذ جي سائين ڇا ٿي چوي؟ ڪاغذ جي فوٽو ڪاپي نه ٿي چوي، فوٽو ڪاپي. بچ سائين اڃا بچي. هل ڀڻا، واه ڇوڪرا واه تنهنجي ڳجهارت، لوهه جي لڳي هاڻ وڃي ڪاغذ جي ڪر، ڪاغذ جي سائين ڇا ٿي چوي؟ ڪاغذ جي ڪر وڃي. ڪاغذ جي وڃي ڪر. ڪاغذ جي ڪا نئين ڪا پراڻي ڪانه ٿي چوي، ڪا ڦاٽي ڪاغذ جي نه ٿي چوي، ڦاٽي ڪا سبي ڪاغذ جي. بچ سائين اڃا بچي. اڃا بچي. بچي. ڪاغذ جي سائين صحيح به نه ٿي چوي. صحيح به نه ٿي چوي. واه ڇوڪرا واه، ڳجهارت سائين هڻي ڇڏيئي، لوهه جي لڳي وڃي ڪاغذ جي ڪر. هي ڳجهارت ڏٺ آ. ڏٺ سائين ڏٺ. ها سائين اهو ڏٺ ڏاڍو ڏکيو آ، واقعي ڏاڍو اهو ڏٺ جت وارو ڏکيو. لوهه جي لڳي وڃي ڪاغذ جي ڪر، ڪاغذ جي ڪر، ڪاغذ جي وڃي ڪر. يار ڳجهارت واري مٿي تي چڙهي وڃي آ مون کي لڳي پيو، پر لاهينداسونس هيٺ، لاهينداسونس. لاهيجاس، لاهيجاس ڳجهارت. لوهه جي سائين ڇا ٿي چوي؟ لوهه جي سائين ڪا چڙي نه ٿي چوي، چڙي لوهه جي. بچ سائين اڃا بچ. ڪا گهنٽي لوهه جي، گهنٽي. هتي رک هاڻ ڳجهارت ڀڳي ٿي، لوهه جي گهنٽي. ها لوهه جي گهنٽي. لوهه جي گهنٽي. سهڻا سائين ڳجهارت سڌي ڪيو. ها ابا ڳجهارت بلڪل سڌي ٿيندي. لوهه جي ٿئي گهنٽي، ڪاغذ جي ٿئي ٽڪيٽ، چي ٿي گهنٽي لڳي وڃي ٽڪيٽ جي ڪر. واه سائين واه، واه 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 لوهه جي گهنٽي. گهنٽي. معنيٰ هي گهنٽي لڳي، هي ريل وارو قصو آ، محبوب سائين ريل ۾ ويٺو آ، چئي ٿو ته هاڻ گهنٽي لڳي وئي آ، هاڻ وڃي ٽڪيٽ جي ڪر، وڃي معنيٰ پرچي، لوهه جي ٽڪيٽ، ڪاڳر جي ٽڪيٽ. ڪاڳر جي ٽڪيٽ. واه سائين واه، واه واه تمام دوستو ڀلي سوکڙي روشن پنهنجو هي ڏٺ مون کي ٺوڪي هنيو آ، ورائي سرائي اسان به ڳجهارت کي هيئن ڀتر وانگر هڻي ڀور ڪيو. پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته برائي مهرباني اسان جي هن ننڍڙي چينل کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن اسان جي اچڻ واري وڊيو توهان تائين بروقت پهچي سگهي. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت. مهربانيون سهڻن سائين جون.